او بسم اللہ، سعید صاحب، نی کباب واقعہ تینا۔ جی ہاؤ۔ سر، دا منہ سال مست ئنا ہیت اسے، تو ای اے ٹی ایم کارڈ اس تینکہ خواہفیسٹ۔ لیکن حیران اسٹ دانا استعمال ای پہہ متوٹہ، دادے امر استعمال کیرہ۔ تو اسہ سنگت اس اسک، او سنگت اسے ننا بھاز جوانو مہربانو سنگت اسے، لیکن اونا بندغ اسل انداز بیان ہیت کننگ، ہرا ٹائما کہ ہیت کیک او گڑا اسٹ بندغ صحیح پہہ مفک۔ اچھا۔ تو ای اوڑان ہرفیٹ، ای پاوہ سر دا اے ٹی ایم کارڈ اسے ایسنٹ، دانا استعمال کنے رماغ۔ کنے پائے بھئی بس کان داسہ اے ٹی ایم آ دیوہ نے۔ ہاں۔ او چلو صحیح ہے، بس نن سوار مسن بسن۔ اے ٹی ایم آ بسن، اسہ ارا بندغ سلوک اسر، ولدا ننا نمبر بس ہڑتوم آک اوار ہنان۔ The card ءِ شاغا، دہن دہن کرے، فلان کرے، کشا کنے پیسہ آتے تس۔ پائے اخس کشو، ای پاوہ بھئی 2000 کشا، بس پیسہ کشا ایت کنے تس۔ ای پاوہ دا استعمال امر کیرہ تہ، ولدا کشا، ولدا انت کرے، دہن دہن کرے، فلان دہن کہ، دہن کہ، دہن کہ۔ اسہ ولدا پاوہ بھئی ارا چکر ءِ داسہ پہہ متوٹ، ولدا امر ہرفے بھئی انت بس۔ جوانی کہ ہر چکر ارا ارا کشسا اکاؤنٹ نے خالی ءِ، نی ہیل کپیس۔ ولدا بس منہ ٹی ٹینشن ٹی it بھئی داسہ دیر ءِ ہرفے یار the card. اسہ دے غلام حسین عابد صاحب بس ہموڑے۔ ہرفیٹ ای انت ای پاوہ سر دا اے ٹی ایم ءِ امر استعمال کیرہ، یعنی اے کنے پریکٹیکلی درے انت۔ ہاں۔ عابد صاحب ہموڑے تولوک تولوک کنے پائے بھئی the card نا کہ ارے دا ہرا خنس نا تیر ئنا نشان ءِ، اودے مشین ٹی شا، ایکسیپٹ نا انت بس اودے خل۔ ولدا اونے آن پائک بھئی your pin number, او تینا پن نمبر ءِ خل، ولدا اخہ پیسہ نے کشوئی اودے خل، ولدا کشہ بس کارڈ ءِ تینا واپس۔ غلام حسین عابد صاحب بش مسن آئی سوار مسٹ بسٹ ہندن کریٹ ہُروہ او بھئی ہندادے طریقہ۔